أمنية ومالية هبروا وحكبضة ومدحوينها وحن ووحا ووحا كل أنجع أفس عن ديف دلو هو كاد النو كان أنا كهاي سما ربهن توديه ويش حري وكاسد الرحان تاع يوم حابيس قب قبطي وكا عاد هو بكل جسكو سمي وعاد مو يسا أيضا هو بكل جسكو سمي أدون كم أي نان عرق وما دجال قشة أو واحد كوري هو بكي أيستين هاف لقرا حرام أدون كم أي نار عرق رقد دجال لما صدح بقولين لقى قط وحن كل يدك أنت دجال لما تشرب حاجة غرام ماي أنت دجال كأكون دك أنت من تشرب باترينا يا ووحد سومال لان ووحد دلعي in 3-4 months this is the end of Somaliland this is the end of some or the mark of Somalia ni waliba degankiisu haysan doona ka talin doona ilaashan doona war maatadiina iyo arhuutina waxa ku ilaashan laydeen garxad Saudi Arabia waxa isoo kiciye maanta waxa weeye aqliga habar jicilo ay shanta go'aan ee aan aqli galka ahayn ay ku soo saare gudiyada garxadis iy cid kasto garxad sa iy garastada waan uga digayna shabhadana waxaan leeyahay ilaahay iy garxad sba idi garabtaan maanta halka afuusheen baan ku helay gobolnimadii naga maqray 30 sano inta halka afuusheen af kala lagu hadlay xurriyadii iy gobolnimadii iy geesinimadii garxad sba soo noqotay waxaan leeyahay oo fureen iy inta la joogtay mujaahidiinta iy garxad sa halka ku jira waynu laban laabayna suldaan baynaan u joojinayn guddi baynaan u joojinayn xusbi baynaan u joojinayn cid kasta oo hadima inagu ah oo halgankeenna iyo hubkeenna iyo ciidankeenna hadima ku ah inaguna col baynu la noocada ugeyna wey garxad sadduu yahay iyo hadduu cid kale yahay waxaan idinku soo ururinayaa nin walowba dib u dhegayso war qodobada habar jecel soo saartay salaadiinteedii lahaa dhex baanunay inay dhinacyiin dib u dhegayso inay ku shirqoolayaan dib u dhegayso inay ku leeyihiin sukaayo faramari oo hubka iska dhig dib u dhegayso inay ina biixi oo inan gubeeda oo keligii taliya ah oo dhiigiyo caba oo aad ogtay wuxuu sameeyey ku leeyihiin inamadaadii cafis weydii ka dhegayso warba cafis baa inaga habar jeclaya habar awal inaad siinaysaa ma habar awal iyo habar jeclaa inamadeenna cafis looga baryayaa adoo shan gobol dega la la maanta tuulo kasta oo aad cagaha dhigto aad tagto iyo meel kasta somalilana wallaahi baan ku dhaartay hargeysa waa la seexan lahay waa maxay waa 2000 ee inan ee halkaa galay garxadis hargeysa iyo buurta gacan libaax wallaahi baan 100 askari u dhaxayn maalin gudaheed baa lagu qaban karaa one day baynu ku qaban karnaa muuse biixi iyo saleban gaal iyo taani والله وحنا هو بقى إيه بالله إيه الله يصدق لو قبطي فيصل بوتان إن نوقع من كرو جدين وين دي يقوم حابيس أي نكاني كرو قال لي بحيان كله وحنا دي الشيء جيه وصد السنة ذوات بين إنه جو وناق ودنا قلنا ما قادم تاكي إنه شرطة قبل نمدي بين قدر يدي حينا أي نهان شرطة تاكي إنه شرطة gunnimaduna waxay inoo jirtaa 500 oo kun oo kilometer baynu jirtaa way naga fogtay gunnimadu way naga fogtay gunnimo inaga fog yaynaan doonan qulbahante mar labaad baan ku celinayaa waanu ku faraxsannay qof ahaan iyo qabiil ahaanba guusha aa gaadheen dulmi iyo tacadi la idinku hayay baa ilaahay idinka dulqaaday cid kastoo dulmi wax dulbadana alla ma jecla qur-aankiisu noogu sheegay idinkuna haddii guusha alla idin siiyey xifrad iyo xigmad iyo ciidan iyo rasaas iyo hub iyo awood aa ku faantaan kuma idaan helin ilaahay baa guusha idin gaarsiiyey ilaahay baana xaqdarada jabiyey xaqana ilaahay baa u hiiliya xaqdarada alla u hiiliya idinkuna ha kibrina farxadda iyo olol joojiya maatada halaynina maxaabiista haysana suucan ka yeela intaasaan ku talinaya idinka dhubaanto intaasaan ku talinaya garxadsida waxaan leeyahay war ninka jooga xabar ayaa kaa xiga ninka jooga hargeysa kii kuugu xigayaad ood wadaagta ahaynada wadanaateena walaahaydeen waa kaa ku shaqooya
وكاكولي إن مدرة إن بيحودي وكاكولي هوب كاكا ديب وكاكولي مغرق أسكرا أو شري كالا يتضبط إن أوردن إير أكادلي وهذا كوي والله لعبة كتشرة يقول كوي دنتي كوي دنتي لحكم دي وكوي رجالك تشرسيني مقعية دودان توس وضع يوه لحكم دا كوي هكاكو بنتك علي بح لحكم دا والله وحا يا رجي سبيشل كاها اترافك اللي وها جي اللي يقول إحنا قاعدين تشوسي وحيا هاي الرجي هو ستوغن يي إيه إنما دل لاي ورمي نوح حكومين مي مق نوح حكومين مي أسكي الله يرحمه إلى هذين مي كبر أرضيقين مايا يعني كاجا وحى وهايستان وحى وهايستان دمير بختي حردي شيء نين تقال يدريس كوحيدن إسكدا جمع قاعد كبحيس إيه مكانه كمانان كدرينا كمانان بانو كدرينا كمانان بانو كدرينا انت لا يدك قبت انك بدن بانو دك قبن دونا تقال كبريها جسال سر بيحي دونا جرحات شي سو ورسيد ولو بهانت جوبني موقع تي جوبني موقع ورتقال ديا جروب شرقول كهبرت على شرقول كهبرت على سلادين تودو ودو ورميل عدك استاغ في تو نين كستا إيا إيران كستاوبا صوكر مبدأ آغا وليبا فيسبوك آغا كو صوكر تيك توك آغا كو صوكر قف ولوبا مان تموتشي إن وحا هبرتش عصوة سارتي وش نقول يعني قف كستا أوغر حاجي سو يان كواين بيج كاغا يان كواين بيج كاغا إنا تصوردك تو إن قضبادا هبرتش عصوة سارتي وش نقول شيغا ميديا وعديا تلماما سلطانك إيه قفك غير حاجة صدور تعرين تعرف رحينا يرى هداد قعان ولا تجي ترتكرتو إيه هداد أف ولا تجي كرتو إيه هداد عتاو دوبي كتبع عراد يسوي كوت سمي لا بقى ويقول نمو دون يا يعني نوك حي ما أنت قبل نمد يتاك ينوت تا قل نمد وين قفك تا إن ما أنت لينا إلى هذا غير حاجة سوحنا فرينا مصبحين لا إله ذو حنو كعد صرينا معي كتو سيسا وحنو فرينا يعني قفك الأمر يا وحلا فرح وحنو كعد صرينا وبرينا وي وحنو كعد صرينا وبرينا وي مصبحي وين وبريان بليس إنما ذا سيبا كلي عفس إنك أنا وحي لي وحنو فرينا يعني وين أمر يا وآخر السمن ودريد المتيه ودريد المتيه لورغي اي مدحو هوسيو اني مان موقنشرين ومقعدوني وادريد نكي نبدا ان كتلت نبدا كتلني ورني عدو كوغو اه او كولا دحدحات بار هي تاريخ دار غور ماي وانا ديكو سو غابنيا ارنك اسوك اي مانتا وحا ويان دونيو ان اسكارسيسان ورقو آمدا هبرتش على السلادين تودو سو صارتي واشرقول قرحة جسو واشرقول واشرقول قرحة جس ووليبا هنشباد حنبارسن ولقو ليه يعني كو تلماما يسا هداد قادم ويدوحا عانو كو عمر ري قلتك وانو كو ردك عالمين وحانو ليني ويلكم إن بادن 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 تبوها تبتو ورد الباحة يدكو دعدي واركتان إذي كان وحانو ليني ويلكم سودة واد سو دوار واي قضبه ما كد دغيسته صدح جير بان كو عشده مركي مغمغا غير حجي سو قادن وي هرجبيا مركي مغا سو قادن حكومتنا وي بريو تميا هذا الكود وها كو جرتا هنجباد ورانيسا حدا وها عن سو ساري مقلي ويان سيده يدي بان دي ودا قبنينا ديار بانون وي ار ريدي فور يو جايز وي ار ريدي فور يو جايز كامن خصوصا soo socda garxajda waxaan leey hal naas ninkeeda gaaro waxaanu eeganaynaa wax la eegan karmaa ninka aan qori qaadan ee garxajisa ee ku nool wadankii miyi iyo magaalo adiga iska dhigay diin bila qolof waxaan ka tigaya isgaarsiya waxaan ka tigaya qof kasta oo garxajiso beejkaaga ku soo qor shirqoolka habar jiro ay soo saartay أمو تشيا إني دو كهر ريسانا أود كدن ريسا أنكو أركو إفري بيج كستا إيا ميل كستا أغرح سواكو خريو إني دو أمو تشيسان إني شرقول أي إنو صور ديجينو أي إنو أرقنو ها أركان شرقول كاي وضا عيد الله عيد كستا أغرح سواء أركان لقارتنا
أما أوري سنة وعادوا جن حبط بين الجواج أضبان دي سلام يا وحن إدلاي ورعلاد دي ربحان تنا لقى ما فائدين ربحان تسديد سندود سديد بلاد بحبة كوس عتم ما تدو دلالين يلي حب قول إن كبدن بالقد دراماتي على ربنا يقوم مالين برورنا يا مالك ما أنت أهم تعيس قبضتي إلا كونة تكونة طلعي باعي وإساقي أمبرورين شنو إساقي أمبرورين شات كيسك الحمي إساقي لقى أتكان شري حمل شري مي إساقي قولي شن شري حمل شري مي إساقي مي وإساقي نوع الواحد ساق النوع عدم النوري إيه مركي واحد يركض عن أو إيه برورنا يا مركي إيه قولي استنى نفان إيه برنخ لقى فديلا يوا نوع ما ساق إنه نقال نمج عرها مركي يقولي استنى كمي فان شرين ودتك كمي دقين شرين مركي لقى قولي استنى ما يبرور شرين ساق ما أنت تشوجا أين هرك عيا أين هو قامين يا وإساق مركي لقى أتكلم على برور تود مال والبطالة وأنا في فيسبوك يا ودا برورا هبرتا سلانتا وضي والرجوة وينه أوه يي والولي جد بلستلا وضع على دعاء مليون سبارد انتا مقالوا ينباد تجا بعد ما برورتا وينه الحج وينه الحجية هذي لهاتا إساقي مجا هي تاريخ ده هاي قبل هي هست هي أذكرني ماذا هي سوريا ده هي الدقة ده هي الدجال كل وياك يعني هي ضوضة مي واحد إساقن بلس بلس تهاي دو مركاي إبروري إساق قددك هرك إجري إعلادنا يقاني نبدنا يقاني قلوفك علاد القاد إجري قولي سنجري لقى قولي سنجري برورن شرين وهذا إساقي مي إساقي مي مقعي إساق بعلى بابي يولدلي تاريختي إساق بعلى بابي يولدلي مقعي حمال الله قردقاي إساقي ددك وحلق إجري وحلق هنجري بعلى بابي إساقي صومالنا مدى حق أسرك حق وراك كسطرابة اللبابية إساقي دقن كرهابة اللبابية إساقي أودودات يوناق يبحنت لها إلا مرتي تريبة اللبابية إساقي آر عيتم تريبة اللبابية إساقي قبت أهابة اللبابية إساق حنتمية إساق عيتمية إساق وحاكولي أمرها عن دافين إساق عروت اللينية إساق أوية إساق هدي وحير أقول يرقار فارية روح المنع رقم إساق أنتي قمت هيد بحق هرمتي أنتي أن ترنش البطلانيس أنتي أن قولي سنش ربا قولي سنس أنتي أن لقى قولي سنش ربا لقى قولي سنية إساق وإساق إماه وإساق رقم دي وإساق دلنك تسمي مد الله بعد وحن الله يعبي بل نينك بل قبل لدك إيا نينك قبيل لدك إيا أولاد اللي بان توضع حيك قاريس حيك قاريس لنك ما أنت أراد ظهورنا يا واسكي بارك يو هنشبيه واسكي عرب وبل قبل يودنا وحنارك يا السودان كي صبر أوله هنشبيه وهالجيش تشوجا ما أف السودان با قراد هنشبيه ما أرتول أحبان وحصوقينا ويكأف وراسين ويكهذا السعين ويك يعني مرك أيو لبعت هذا جيستان ننقر أوره لجرين كبحنا يو كهلا يا أركني سقوا ما أنت را وانو تقال لنا نلا جماعه كادو لا جماعه السودان دم او حكو هضي عقلي اساق حاجه كلو سرق حق قاعد دبر كلو سرق ويسرق اروح انا واغنمه تقدم ما حبي الادنه ما اساق نما ما تولي ما حدد يا حقال ما خيو قوي نمدي بابيسن خيو قوي نمدي ايا بابيسن او ددكي حددك يا حقال كاهابا كلا دشين او عروتي مدافع لا دعدين او ايوس احمق نما ادتك او غراعدين وا بابيسن وحيدتك يا خيالك يا ددك او وداغه يا كلا دشين اساق نمدي بابيسن او تضبه اساق هو سوتارن لا دغالسنتي او اسغو هيلني سرا في ادنيه غامبا سومالا نمدي بابيسن او سرعيي وخيبه كتلاستينو اوديغا سليمان غار داي بركستا يا ان بيخي كو تاغالسنتي قاد كستي يا سرعيي كستي ببريا بس طبقفته وحنا صورونيا الحاج سو وأركيسان عقلي حبرت شعر سلادين تودي وهاي سو صار ينا وجمهوبة يعني نو جمهوبة هو بك إنما ذي هذا يكسو رجية أنا جالس كاي سو ديبة إنما ذي أنا جاو مرة عفسي أنا مرة كقالنا كان دونك واس وحاسي وضع وأركيسان وردي أجروبة هو بك إنما قرطة أقبل السلام عليكم ورحمة الله وبركاته وينسو صنوعنا إن شاء الله.